مرتاحة. بشو ما اللهم صل على محمد و بابا دی گلن صلوات پڑھو پاک خان ماشاءاللہ مجموع کافی ہے بابا دی گلن صلوات پڑھو پاک خان نعرہ تکبیر خالق اکبر دنام بابا دی گلن چو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری حسینیت یزیدیت محمد و آل محمد دشمن دلانا بارے دیگر بابا سے بلند صلوات پڑھا مولا کے نام جمیع مومنین و مومنات اس مقدس مقام کے ٹوڑا یا منظور مقبول بانیاں نے صفے آزاد آئے مقدس تمام حسین بادشاہ کا پاک خالق اپنے پاک دربار چ منظور مقبول ایامی ادائیں روبن دے دیہاڑے جڑے کہ حسرت دل دے وچ پا کے اس صفے آزاد دے ٹوڑا ہے او جو سید الساجدین کو دی آتی پریوار بھین دا پرسر ہے جی میں جناب عالی اور حسین بادشاہ دی آتی پریوار ہے ایویں مسعود محمد حسین سید الساجدین دی آتی پریوار بھین دا پرسر ہے کہ حسرت دل دے وچ کھن کے آون والے کہے مومن مومنا کو خالق کے کائنات کی تو خالی نہ ولا دے ساری دیاں چھولیاں پر کر کے ٹورن اول آخر دعائے خالق کے نام منتقم حقیقی دے ظہور دے وچ تاجیل فرمانے اپنی تمام تر دعاواں دی قبولیت دے کیتے بابا سے بلند صلوات پڑھ قبلہ ہے اجازت جناب دیاں دعاواں دا طالب میرا دل پہ جاندا ہے قبلہ شاہ صاحب اپنیاں لکھیاں ہویاں کچھ اشعار تو اپنے لکھے ہوئے میرا دل پہ چاہتے میں ذکر دا آغاز کراں کیونکہ مالکہ نے کمال کرم نوازی فرمائی میں حقیر فقیر دل کہ میں جی حقیر فقیر بھی شان محمد والے محمد دے وچ کچھ نہ کچھ لکھن دے قابل کہ بلا اے اجازت ازل سے جو بھی ملا ہے دیا حسین کا ہے کیا بات ہے سبحان اللہ بہت پیارے انداز میں جناب رات نہیں ملے سماعت کریں دے پہن ازل سے جو بھی ملا ہے دیا حسین کا ہے صدا کھلا ہوا دست عطا حسین کا ہے سبحان اللہ کیا بات ہے ازل سے ہر کوئی یاد ہے نا ساری جڑی سرائیکی ٹریڈیشن ہے ثقافت ہے یہ سارا کلچر نے سرائیکی بابا جی اے بندے آدھے کوئی لجپال ہوئے نا فیاض ہوئے کریم ہوئے بہت بڑا سخی ہوئے اندھے بارے آدھے جی اندھا ہاتھ بڑا کھل ہے ایمیں آدھے نا ہاتھ بڑا کھل ہے ازل سے جو بھی ملا ہے دیا حسین کا ہے صدا کھلا ہوا دست عطا حسین کا ہے ہن کنٹ کر باوا ہے صدا کھلا ہوا دست عطا حسین کا ہے تو اللہ کی صداؤں پہ جھوم لے لیکن تجھے خبر ہی نہیں لا الہ حسین کا کیا بات سبحان کیا بات ہے جناب تو اللہ کی صداؤں پہ جھوم لے لیکن تجھے خبر ہی نہیں لا الہ حسین کا ہے میں اتنے ہی چھوڑے دا پیامی لیکن کوئی ایسے حسین انداز نال تاری سماعت میں ڈٹھی ہے نا میں انہیں تنا پیا چھوڑے دا علامہ اقبال دا ایک شیر ہے جڑے بیدار بیٹھے ہو علامہ اقبال دا ایک شیر ہے چھوٹے بچے تو گر کے سن رسیدہ تک ہر کہیں کو اج بارے زبانی یاد ہے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے شیر ہر کہیں کو یاد ہے نا بتا تیری رضا کیا ہے میں سوال بھی کرے نا خودی کا لفظ سنا ہے تو اس پہ غور تو کر
جڑے جاگ دے بیٹھے ہو خود ہی کا لفظ سنا ہے. علامہ اقبال نے خود ہی رائے کنسپٹ, خود ہی رائے تھیری, خود ہی رائے کنسپٹ تصور سارے کی تے دیتا ہے یا کیمپ پر گزیدہ ہستی کی تے دیتا ہے. خود ہی کا لفظ سنا ہے تو اس پہ غور تو کر, خود ہی حسین سے ہے اور خدا حسین کا. سبحان کیا بات ہے. نعرہ تھوڑا جہاں جھکا نہیں سنایا, نعرہ ایک اونچا جہاں سونا جہاں رل کے سنا. اچھا جی, خود ہی کا لفظ سنا ہے تو اس پہ غور تو کر, خود ہی حسین سے ہے اور خدا حسین کا ہے. میرے نال کو خود ہی حسین سے ہے اور خدا حسین کا. ایک شیر بھی چھوڑی میں نامی نہ پیا چھوڑے دا, میرا دل پہ چاہتے ہوں پڑھ چھوڑا یہ کوئی حسین انداز نہ تو سنتے پائے ہو نا. میرا دل پہ چاہتے بخل نہ کرا میں پڑھ چھوڑا, زمانے بھر کی ہواؤں سے بجھ نہ پاؤں گا, زمانے بھر کی ہواؤں سے بجھ نہ پاؤں گا, میں وہ دیا ہوں جسے آسرا حسین کا. زمانے بھر ہواؤں سے بجھ نہ پاؤں گا, میں وہ دیا ہوں جسے آسرا. ہوں جڑا دیوا ہوں چراغ ہوں وہ چھوٹا جیا ہوں آسرا بہت بڑا ہے. میں وہ دیا ہوں جسے آسرا حسین کا ہے, میں وہ دیا ہوں جسے آسرا حسین کا ہے. زمانے بھر کی وفائیں جسے سلام کریں, قسم خدا کی وہی با وفا حسین کا. کیا بات ہے, سلوات ایک اتنی جکی پڑھو جو میرے تک آواز نہ. سبحان اللہ کیا بات ہے. اس کے پانی کے کرشمے کو خدا جانتا ہے. اور وہ تو سسوں دیا ہو تو میں پڑھتا اس کے کس کے پانی تھا. اس کے پانی کے کرشموں کو خدا جانتا ہے جس کی مٹی بھی دو عالم کو شفا دیتی ہے. کیا بات ہے, سبحان اللہ, واہ واہ. اس کے پانی کے کرشموں کو خدا جانتا ہے جس کی مٹی بھی دو عالم کو شفا دیتی ہے, جس کی مٹی بھی دو عالم کو شفا دیتی ہے. ہم نے یہ حور سے سنا ہے کہ اگر کربل میں موت آ جائے تو جینے کا مزہ دیتی. سبحان اللہ کیا بات ہے, سبحان اللہ کیا بات ہے. ایک سلوات سونی جی پڑھو ماما غالب. اچھا اردو تو سن ایڈے سونے انداز میں سماعت کی تھی جی ساری اپنی میٹھی ماں بولی انہیں تو کیا ہی بات ہو سکی. ہو سکتے کوئی بندہ آ کے کہ اردو بس اردو تو کھڑ گئے ہیک. میرا دل پہ چاہتے جو ہیک مولا غالی شہنشاہ مرید تو سارے بیٹھے ہو, میرا دل پہ چاہتے میں کو مشکلات تو نہیں ڈر لگتا. جڑے بے ڈر بیٹھے ہو میں کو مشکلات تو بابا کہ کو ڈر نہیں لگتا. جہاں آسرا جہاں ٹیک جہاں سہارا بڑا ہوئے میں کو مشکلات تو نہیں ڈر لگتا, میں کو مشکلات تو نہیں ڈر لگتا, میں کو آسرا قدر شناختا ہے, میں کو علم دی چھاں تلے انج لگتا ہے میرے سارا ہوتے ہاتھ عباس. ایک ہولا ہولا نعرہ سنو مالی بادشاہ. واہ سبحان اللہ, بول
بہت سونے انداز نال جناب مسمات کی ممنون ہوں تے شکر حق ادا کر دیتے مہمان نوازی دا دعا مند طالب ہوں سلوات ہی کا پڑھو تے سارے رل کے اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل صلوا الحمد للہ رب العالمین الصلاۃ میں لاکھ واری پڑھتا رہ ونا ہائی آدی پیو دے ہے سینے دیوا مٹیاں تے وقت نبا گئی بھائی لال پھرا دے درد دی بیمار کو خون نہ روا گئی گیڑ ویلے جنا کفن دی جا تے چھوٹی سوائے گم ملوں دنیا کا کوئی غم نہ دیکھو بھائی لال پھرا دیا درد دی بیمار کو کھو نہ روا گئی کیڑے ویلے جدا کفن دی جا تے چھوٹی کہنے قبول فرماوے سوائے گم ملوں دے دنیا دا کوئی غم نہ رکھو سونا رونے ہو سونا استقبال کیتے میرا دل پیا چاہدا تہاڈی رونی ہوئی اکھی اڑے کے میں کوئی پرانا جیا بند یاد آ گیا اور بعد میں میں پڑھ چھوڑا سجا مالو تری کو قبول فرمائے
سوائے تو میں مظلوم تھے دنیا کا کوئی غم نہ لکھو. مرشد میں کہنا مذہب شروع کی تھی کھڑو تھا ہائے مم دی آگ پہ آدھی ہوں شہن شاہ دیے جن عرش تو کپڑے آنے ہیں میں پوچھتا جن عرش تو کپڑے آنے ہیں ان دھی میلا چولا پاگ جیڑی را کے آدھی آئی بابا میں وڈی غریب اور جیڑی را دنیا کا کوئی غم نہ لکھو اج دا ہے اگلی دائی غصہ تے کہندے جنازے دے انتظار وچ بیٹھے ہو اون دے جنازے دے انتظار وچ بیٹھی کچھ دے بارے اکبر دا پاک بابا خود فرماندے معصومہ میری نماز شب دیاں دعاواں دا نتیجہ ہن ذرا شان ہی دیکھو تے غربت دیکھو معصومہ نماز شب دیا دعا کا نتیجہ کہنا تا بڑا مظلوم ہے تیرا میرا امام حسین کتنا مظلوم مظلومیت تا ہی کو جملہ سنے نا جنیاں ترائے اولاداں وقت تو پہلے ضعیف ہو گئے 23 سال دا پتر ہے اور میں کو اللہ دے نام دے دسو بھلا 23 سال دے بھی ضعیف ہونا ہے ایک سہل سوال کیتا باقر دا بابا 23 سال دی عمر تے سفید ریش کوئی جوڑ تا نہیں میں کو دسا سکدا تیری داڑھی کتا سفید تے یہ اونچا مہن کر کے تے اوکھا سوال کیتا ہی برداشت نہ کر سک سے رو کیا تے مولا تو نہ جو غلاما صبراں دا جو غلاما برداشت کرے سا سید دی وعدے کیا دساما بابے دی شہادت دے بعد اکبر پھرا دی جان دے کمی جدا ویلا گھنڑ خیمے آئے نا میں چھتری خیمے دے وچ سُتا پیا میں اچانک میری 4 سال دی بھیڑ آ کے میرا موڈا ہرایا ہے اونچا جیا وین کر کے آدی مہاری اکھی بھال کے دیکھا میرے یمنی گول رہ گئے اجا میری چھوٹی بھیڑ روندی کھڑی ہے قاسم دی بیوہ نیڑے آئی ہے موڈا ہلا کے آدی اوندے یمنی دور رہ گئے نا اکبر دا قاتل میرا ناج لٹ گئے صدقے صدقے مولا تیرا غصہ قبول فرماوے بھیڑی دے بہنا میں دی داڑھی سفید کیتی ایک پتر دا سونا وے دوجی اولاد پتر نہیں 7 سال دی بیمار مدینہ کتنے سال دی میں 23 سال اکھے تو سوں اونچی ہے کیتی ہے 7 سال دی بیمار مدینہ روایات وچ ملدا ہے مورخین نے ایویں لکھے مولا کروٹ کروٹ جنن نصیب فرماوے میرے دادا جان مورخ عالم محمد مولانا غلام حیدر کلو مرحوم مغفور او پڑھتے رہنے ہیں جنہ سیدان دا لٹا ہویا قافلہ مدینہ دے وچ قبلہ شاہ صاحب داخل تھے نا تے علی دی تھی دی پئیے نگاہ نانے نبی دے مزار تے انہوں علی دی تھی ٹوریے نانے دی مزار دے پاسے انہوں اکبر دے حصے دی بھین ٹوریے علی دی تھی اونچا جیاں وین کر کے آدھی مدینہ تو جدے نا تک بلی نا نانے دا وطن نانے دا مدینہ میں کو قبول نہ کرے میں وسن دے قابل نہ رہ گئی مدینہ دے ہر کہیں صدا سنی ہو سی لیکن جی میں اکبر دے حصے دی بھیڑ سنی ہے نا انہیں کہے نہیں سنی سامنے والے رو رو کے دی پردہ دار ڈکھے وین نہ کر میں دا ہاں لاندا وین ہے جنا کہ نہ ڈکھے وین نہ کر میں دا ہاں لاندا وین ہے رو رو کے دی کتھا ہو جڑی ہے رو کے دی انج دی لٹری گئی ہاں انج دی اجڑی ہاں میں وسن دے قابل نہ رہ گئی اچھی رنی اکبر دے حصے دی بہن ہن جے پتھر دا جگر کنڈ کر باوے رو رو کیا دی پردہ دار میرا میلا چولا نہ دے میں حسین بادشاہ دی دھیا میں دعا کرے سا تو بس پوسے بی بی دی آواز اجے انج دی اجڑیا جڑی اتو بچیاں ایتھا پئی لٹی نیاں اے دا پند کر کے جے کو ملن آیا میں کو بھتری جی نہیں پئی سننے دی جنا پھوپی دے بھتری جی ایک بھائی کو ہاں نہ لے 15 منٹاں دے بعد جنا پھوپی دے بھتری جی علیہ دا پھر پھوپی دید کرے 7 سال دی پتول ضعیف ہو گئی ہے آلیا دا منہ پھر گئے کربلا دے پاسے رو رو کیا دے حسین تیرا اپنا مقدر تھی بڑھڑی تھی
مولا تو رہائے قبول فرماوے، مولا تو رہائے قبول فرماوے، سوائے وہ میں مظلوم کے دنیا نہ کوئی غم نہ دیکھو جنہوں کو تاریخ نال پیار ہے۔ میں سارا روایتی ذاکری کو ہٹ کے پڑھتا کھڑا تریجی اولاد جن کا تذکرہ میں شروع کیا ہے حسین بادشاہ دی نماز شب دیا دعا ہوں کا نتیجہ ہوں تو سن سنے 23 سال کی عمر ضعیفی 7 سال کی عمر ضعیفی ہوں ان کی عمر کا پتا ہی وے زیادہ تو زیادہ 4.5 سال جنہ ہے نہیں کی اللہ جانے کہڑے مصائب دے تو سروسو اے او دھیے حسین دی جو کو زندان شام دے وچ بابے دا سر ملیا ہاں نہ لا کے رو رو کے آدی بیٹھی اکھی بھالا میں مڈڑی نہ جی گئے بولا تو نہیں ہے قبول فرما دے سوائے وہ میں مظلوم دے دنیا دا کوئی غم نہ رکھو ہائے بہت اللہ نہیں من مضمون میں سپیدہ کھنا کیڑا جملہ پڑھا کیڑا چھوڑا حارث ابن وقیدہ حارث ابن وقیدہ یزید دی فوج دا سپاہی ایک روایت کی بڑی رکھی جی قبلہ شاہ سے روایت ہے میں چاہنا جو بی بی معصومہ دی شہادت تو پہلے یہ روایت ہو گزر اسلام یہ روایت کریں دے تینا سادات دا لٹا ہویا قافلہ کربلا چھوٹو رہے نا کوفہ تے شام والے پاس ہے اے آدھے شہداء دے سرہ دے ہوتے میری ڈیوٹی لگی ہے یہ روایت کریں دے شہداء دے سرہ دے ہوتے میری ڈیوٹی لگی ہے اے آدھے منزلہ گزر دیا گیا ایک منزل ہے یہ شام دا میلا ہویا ہے اے آدھے ساری فوج نے ٹھنڈے شربت پیتے کھانا کھاتے تر تر دے دیا رہی ہیں شہداء دیا دھیاں تے بیٹھ مولا تری ہے قبول فرما رہے سوائے غم مدرو میں کربلا دے دنیا کا کوئی غم نہ رکھو تر تر کے ریدیا رہ گئی ہیں شہدا دیا تھیاں تے بہنا یہ آدھے ہر کوئی سمن لگ گئے رات ہو گئی سارے فوجی سم گئے شہدا دیا تھیاں بہنا ماما سم گئی ہیں یہ آدھے اگر جاگ دی ہے تو ایک 4 سال دی بچی ہے جنہیں کرنا چوتالا رات ہوا دے مولا تری ہے قبول فرماوے جن کے دے وچوں تازہ رات وادی پی یہ آدھے میں غور دینا لٹھے یہ بچی کیوں ہوتی جاگ دی اس آدھے جب میں غور کریں تو پیام میرے کنن دوتے اس بچی جو روان دی آواز ہے یہ رو رو کیا دی پی ہے میرا اللہ شالہ ہی فوجی کو نیند رہا ہوئے شالہ ہی سپائی دے نیند رہا دے بابا جی آدھے جب میں ایک گل سنی ہے نا میرے دل شال ہے اللہ جانے میں نے سمجھ دینا اس بچی کا کیڑا فائدہ آدھے جب میں ایک گل سنی ہے نا میں بھی بہانہ کیتے اکھاں بند کیتیاں جو بچی سمجھے جو سپاہی کو نیند آ گئی آدھے تھوڑی دیر دے بعد میں اکھاں کھول کے دیکھا منظر بڑا اوکھا ہے ایک قدم چہندی ہے وہ بابے دے سر والے صندوق دے دی ہے بیا قدم چہندی ہے مہاری بھرا دے دی ہے بیا قدم چہندی ہے میڈو دے دی ہے وہ قدم چاہ کے اسمان دے پاس لے کر لے کے رو رو کیا دی میرا اللہ اشالہ یہ جاگے نا جنہاں ہن تک ہے نہیں کیتی اللہ جانے کیڑے مصائب تے روکی رہنا یا دے میں وقت اکھا بند کیتیاں تھوڑی دیر دے بعد ریکھا بابے دے سارا لے صندوق کو ہاں نہ لا کے رو رو کیا دی بابا تیرے بعد میں رول گئی بابا میں نے تو نام ہی بھول گئے بابا میں چھوٹی کہہ دن سنیدی ودیا رو رو کیا دی پئی ہے بابا تیرے سینے تے سمدیا میں پتھرہ تے سمدی ودیا مٹیا تے سمدی ودیا مالا تری ہے قبول فرمائے اے آدھے پیو تے تھی خوج دیاں گلن شروع کی تھی یعنی حسین دسا صندوق جو نکل گیا گیا بچی دی چھوڑی دی اگر جدا پیو تے تھی گلن شروع کی جن میں جلدی دے نال کرسی چھوڑی کرسی چھوڑ کے ابالے قدم چاہ کے میں انتے پورا جتا دھی تے پیو گلن کرے دے بین یعنی جدا میں قریب آیا نا تے میں جو تے پیس نگاہ کوئی اے بھی ڈری ہوئی ہے بابے دا پیار بھول گئی ہے میں چھوٹے چھوٹے ہاتھ بان کے آدھی پئی ہے میں کو مارے نا میں نے چھڑاوانا لکھوئے اور رو رو کے آدھی پئی ہے میرے چاچا ٹور گئے جنہیں آسرے تھے اسا مدینہ چھوڑ آئی جنہیں میرے چاچے دین چھوڑیے تو ارے جھاکے لے مولا تو نہیں ہے قبول فرماوے سوائے گو میں مظلوم دے دنیا دا کوئی غم نہ لکھو یہ آدھے میں سہ بے اولاد آمی میرے دل دے وچ رحم پیدا تھی میں کہ بچی میں تک کچھ ہی نہ تھا لیکن تری ایک منت کرے نا کچھ ڈرو میں یہ بڑے ظالم نے انہاں حیا کوئی نہیں بھی کرنا یہ دے وقت بچی اچھا نہ رویا جتنا بھی یہ ویلا ہوئے گا آؤ کے تے بہمیں سوکھے بابی دے کول آوے ضرور آ یہ آتے جتنا شام دا خونی پتن نیڑے آئے نا قبلہ یہ آتے وقت سرہ دی ترتیب تبدیل کیتی ہے
پہلے ہم صندوقوں کے وچ پاں وٹ سانگاں دے اُتے سوار کرے وٹ سان میں بہن دے نیڑے آ گیا وٹ سانگاں دے اُتے سوار کرے یہ تے جڑے شام دا خونی پتر نیڑے آ نا یہ تے رات ایو ویلا ہوے میں ڈٹھے حسب معمول اپنے وقت دے اُتے بچی ٹڑدی ٹڑدی بابے دے سر علی سانگ دے تلوں آ کھڑی اے تے ایویں جھولی ودھا کے آدی کھڑی اے لہ آ شام دی کیندڑ سدڑ اے اگر میں کوئی اجازت دے میں لہا دیا آدھے کنڈ کر گئی پر رو رو کیا دی پی اگر آپ کے نہیں آندا وقت ایندی مبدت زیور کیوں پا دی آپ ہنسی لتھا اکبر دا بابا اسی بھائی روایت کریں دے اکبر دا بابا لتھا پہلے ہمیشہ دھی گلا کریں دی آج جدا اکبر دا بابا لتھے نا آج خود اکبر دا بابا بولے تے گل کیڑی کی تھی سن جدا پتھر دا جگر ہے جگر سبھا لیں رو رو کیا دا پہ مسومان ایک گل دا خاص خیال کریں اے علی امیر دیاں دھیاں تو حسین غریب دے دے مولا تری ہے قبول فرماوے اے امیر دھیاں تو غریب دی غریب دی ہیں رو رو کے پیا دے معصومہ خیال کریں اپنے اُتے ساریاں تکلیفاں خود برداشت کریں میں جو بہڑا نہ رو مولا تری ہے قبول فرماوے سوائے غم مظلوم دے دنیا تا کوئی غم نہ لکھو وقت جتنے لوگ ہیں نہ قبلہ شاہ سے وقت اپنے اُتے برداشت کریں دیے میں نے کلو کرو سوال بولی کتھائیں کتھا بولیے قبلا جڑا 72 گھنٹے دی پیشی ہے میں نہ پڑھنا سوکھا تو نہ سننا سوکھا جڑا 72 گھنٹے دی پیشی ہے نا کئی دفعہ پیر رکھ دیے کئی دفعہ پیر جینی سجاد تو مخاطب تھی کہ ایک دکھا جیا مین کیتے حسین دی تھی رو رو کے آدھی کھڑی ہے سجاد پھرا میں تھک پیا نروار کو کتنی دیر رو رو کیا دی کھڑی ہے میں کو پوچھ دیش میر تو بیرا وہاں میں جے درد کرے مولا تری ہے قبول فرناوے سجاد بھرا میں تھک بھیا نروار کو کتنی دیر میں نہ پوچھ دیش میر تو میں بہرا ہاں میرے درد کریں مولا تری ہائے قبول فرما سوائے گم میں ملوم دے دنیا تا کوئی غم نہ دیکھو اوکھی قید نہیں بھئی حسین دی تھی اپنے ہوتے سارے دکھ برداشت کریں دی رہ گئی ہے پھپیاں کو کوئی تکلیف نے تیری تیب ہمیں گھوڑی نال بھجائے نے خود برداشت کی تے اللہ جانے پتھر تا کہنا جی کرے کہ گروہ ناسی سید آدھی دے رکھا دو اوکھیاں قیدہ نبھا کے اوکھیاں تے دکھیاں قیدہ نبھا کے اے دے دکھے وین کرے آ شام دی نگری حال ہوئے دی شام دی نگری حال دے دیئے ایک دیوار حسین دی دی اتنے دکھے وین کی تین شام دی نگری حال گئی ہے بغیرت کمینہ اپنے حجرے دوائے رہے بغیرہ دے کیا دے زلزلہ آگئے یا قیامت آگئی ہے زمین کیوں پہل دیئے ادھا ہی کنو کرے جن نام تہرے دے کیا دے نہ قیامت آگئی ہے نہ زلزلہ آگئے حسین دی سینے دا تویز دیئے اپنے بابے کو رو دی بھائیے اے بغیرہ دا دے چوپ کرو مولا تری ہائے قبول فرما دے اے بغیرتا دے اگر پھر دے تو بابے دا سر بے جے بابے دا سر مل گیا میرا دل منے دے چوب کر جنہیں مشورہ رہتے انہوں اچانک مسلمہ دیا آدھان دیا سید ساجدین میرا دکھا پھرا میرا دل پیا چاند ہے آج میں بابے کو مل دیا تیری منت پہ کرے نیا آج میں غریب اللہ راسڑ بھیڑ کو بابا ملا
بس میں یہ کچھ پڑھتا رہنا سید ساجدین دے ہتھاں دے اُتے غریب دا سر آ گئی ہے ہن تساں توجہ میرے پاسے کرے سوئی جی دکھی گال پیا سنے نہ جیندا پتھر دا ذکر اے او نہ روسی کیڑی دکھی گال اے جیندے ہتھاں تے سر آئے اوندے اکھی چوں خون جاری ہے قبول فرماوے جے کو ملاون گدی وے دے اودے کلاں چوں خون زندہ نے شام دے وچ بابے دا سر ملے اچا جیاں وین کر کے آدیے بابا وڑو رو رو کے آدیے بابا میں اللہ رسن رول گئی پہلا وین کر کے دیے بابا میں رول گئی ہاں دوجا وین کر کے دیے بابا وا تیری نازک رگاں دے اوتے خنجر کہیں چلایا ہے تریجا وین کر کے دیے بابا اللہ دے ناں تے رضا تے جرم کیڑا ہے میں کوئی یتیم کیوں بڑے نے اگلا ہی اجیا وین کی تے شام ہل گئی اور رو رو کے دی پئی اکھی بھا ہے قبول فرماوے رو رو کیا دی پئی میں ڈرے میں بڑھڑی ہو گئی بابے دے سر دے اوتے ای انداز دے نال جھکی ہے کچھ دیر دے بعد جناب فضا دی نگاہ پئی ہے رو رو کیا دی سجاد پیو تے دھی کچھ دا کر میرا حال دا ویندے جد جناب فضا کے پیو تے دھی کچھ دا کر میرا حال دا ویندے ہن پڑھنا میں انصاف تو سکڑ سید ساجدین نے کوشش کی دیئے میں بابے دا سر چاوا قیامت منظر ای جی بابے دا سر بلند ہوئے بچی نال بلند ہوئی فضا دی آواز پئی آندی سجا ٹر گئی معصوما قسمت حسین دی دھی دی ایویں مر رکھین لکھ دے رہ گئے ایویں متقدمین پڑھ دے رہ گئے حسین دی دھی دا اپنا مقدر تے حسین دا اپنا مقدر کیویں مقدر جدا دھی بابے کو ملن گئی والو بابے دی مک گئی اور جدا بابا دھی کو ملن آیا کیا برداشت کرے سو جنا ٹر گئی ہے جناب فضا ماتم ودی کرے دیے را را کے آدی ودی سجاد اج تیری آد دی بھائیوال مر گئی را را کے آدی ودی سجاد اللہ را سڑ بھیڑ مر گئی مولا تری ہے قبول فرما سونا استقبال کی جائے سونے انداز دے نال رنے ہو لیکن میرا دل پہ چاہ دے بزرگاں دی یاد دادا چکراواں قبلہ شاہ صاحب میرے دادا جان مرخ آل محمد
مولانا غلام حیدر کلو مرحوم مغفور تھے سونا جی بند پڑھتے رہنے ہیں میرے دل چاہتے ہیں انہوں کی یاد تازہ چکر انہوں نے سال ثواب کی خاطر وہ پڑھتے رہنے ہیں ات رات دے ویلے شام دے وچ تے سجاد ودا ہے رونا اتے جا کے میا شامی کو ملکوں دا رات دے ویلے شام دے وچ ماتم حسین